رحنا السناب، حد يبغى له مانجا؟ حد يبغى له مانجا يبرد على القلب. حنقوش قدنا قدرك. واك واك. مهبطين. مهبطين في الشباب. ارحب. مساكم الله بالخير. قال لك شاص، قال لك اللكزس، قال لك كبسونه. ذا حقي وحق اهلي يا الربع، ماشي بيغيب علينا. البطحه واسمنت الا عاد عززنا شوي بطحه واسمنت، ولا كنا لا عطين. صور رجلك يا ولدي. حياكم الله يا السناب. فلافل هياط، هوب كله هياط، كله كذب. السناب يلا حي، مرحبا ومسهلا عند ريال المرة اليوم. الله يبيض وياهم حمران العيون. حول يا حول، حاليا في وادي عمرو. علي بالحرام ما قلت شاشة الا اليوم، و200 في دريها. الله يحييك ما شاء الله، الله يعافيك يا مرحبا والله. في بيت الشيخ مياهد والامور حوح والله. انا اقول يا ولد ما اشوف البنادق الا في سيون كان حصدها وادي عمرو ما شاء الله. من عيال طويل، من ريال المرة هو ريال الحد. ببيت في قمامه ولا بسيرك؟ ليه يا اخي؟ خاف الله خام. ليه خاوف؟ والله خام من الكلاب. السلام عليكم، يلا حي مش حافظ، عساكم بخير. حول يا حول في سلام اسمع على الحمد، يعطيك الله ابو مغل. الكاتب الشاصات والكباسين طال عمرك والعبد يسيرون. حول يا عويلة. حياكم الله، حياكم. مرحبا مليون منور. مزرعة في ثمود ان شاء الله، ونصي مطولة عند عربان الطيبين. صباح الخير السناب يا التوك توك، معي شخصية ما شاء الله من العيال كثير والله. خاف الله ذا ما عاد روح في الباص، الموضوع لب الخبة والموضوع مع ابو حمد اللي قال مخطور مخطور من كل الزهادي والله، ومليون في دريها طال عمرك. حياتي من دمر حياتي. مهند مهند معك مهند الشيخ مهند. اوه عاد اسمه مهند والله. مهند. هذا الاسم له حصل قبل 20 سنة ابرك، انت الحين ما منه فائدة. من الشيخ والامور تخوف والله. حياتي من دمر حياتي مع رياض نهر طال عمرك، ان شاء الله بجدب والامور تحوح. ومع ابو حمد طال عمرك. هذا شعد يركبك الباص، ما شعد يقول لك النظر. ومع بسام والاخ بسام، شوف بسام. ارحبوا وحياكم الله مع فنان العرب الليلة في عمان، والامور طيبة ما شاء الله تبارك الله. هوب يا هوب، مرحبا ومسهلا حاليا في عبري والامور طيبة ما شاء الله. اغاني مهريه ما تحملها الكهرباء حق كريم، والامور تروح ما شاء الله تبارك الله. حييك يا حنكوش من هولندا، متابعينك من هولندا طال عمرك. حييك يا حنكوش من هولندا، متابعينك ومحبينك.